اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ونصلي ونسلم على رسل الله العظام وأنبيائه الكرام، عليهم الصلاة والسلام أجمعين. أما بعد. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەتنى ياراتقاندىن بۇيانغا كۆپلىگەن پەيغەمبەرلەرنى، كۆپلىگەن مۇرسەللەرنى، رەسۇللارنى، يەنى بىز ئۇيغۇرچىمىزدا ئىككىلىسىنى پەيغەمبەر دەپ ئاتىساقمۇ، نەبى ۋە رەسۇلدىن ئىبارەت بولغان پەيغەمبەرلەرنى، ئەلچىلەرنى ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەتنىڭ ھىدايىتى ئۈچۈن ئەۋەتكەن. ۋە بۇ پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرى قۇرئانى كەرىمدە كۆپلىگەن ئورۇنلاردا زىكىر قىلىنغان. قۇرئانى كەرىمدىكى قىسسىلەرنىڭ ئورۇنلىرى، قىسسىلەر زىكىر قىلىنغان جايلار باشقا ھۆكۈم ئايەتلىرى ياكى تەۋھىدكە ئالاقىدار ئايەتلەر بىلەن سېلىشتۇرۇلغان چاغدا خېلىلا ئېغىر، خېلىلا يۇقىرى، خېلىلا كۆپ ساننى ئىگىلەيدۇ. بۇنداق بولۇشتا قىسسىلەرنىڭكى ئىماننى دىللارغا مەركەزلەشتۈرۈش، دىللاردا ساقلاش، دىللاردا مۇستەھكەم قىلىشنىڭكى ئەھمىيىتى ۋە قىسسىلەرنىڭكى بۇ جەھەتتىكى رولىنى ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا بىلگەن بولغاچقا، ئۆز ھېكمىتى بىلەن قۇرئانى كەرىمىدە ئۆزىنىڭ كالامىدا قىسسىلەرنى كۆپلەپ زىكىر قىلغان. بۇ قىسسىلەرنىڭكى زىكىر قىلىنىشىدا ئاساسىي مەقسەت مۇددىئا، بىرىنچىسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە شۇ دەۋردە پەيغەمبەر بىلەن بىللە ياشاۋاتقان ساھابەئى كىرامنىڭكى قىيىن ئەھۋاللاردا تۇرۇۋاتقان ئاشۇ ئەھۋالاتىغا تەسەللى بېرىش. چۈنكى سىز تارتىۋاتقان مۈشكۈللەرنى سىزدىن بۇرۇنقى پەيغەمبەرلەرمۇ تارتقان ۋە ئاللاھنىڭ دۈشمىنى، ئاللاھنىڭ دىنىغا دۈشمەنلىك قىلغان مۇشرىكلار، كاپىرلار مەغلۇپ بولغان، ئاللاھنىڭ ئازابىغا دۇچار بولغان دېگەندىن ئىبارەت بىر ئاقىۋەتنى، بىر ياخشى نەتىجىنى مۇسۇلمانلارغا سۇنۇشنى مەقسەت قىلىدۇ. يەنە بىرسى ئىبرەت. كاپىرلارغا ياكى ئازغۇنلارغا ئاشۇ ھالاك قىلىنغان قەۋملەرنىڭ ئەھۋالىدىن ئىبرەت ئېلىپ، بۇنىڭدىن كېيىن شۇلار قىلغان ئاشۇ ناچار قىلمىشلارغا چۈشۈپ قالىشنىڭ ئالدىنى ئېلىش. بۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇنلىغان ھېكمەتلەر ئەلۋەتتە بار، لېكىن ماۋزۇمىز ئۇ بولمىغاچقا، بىز مۇشۇنىڭ بىلەن بولدى قىلىمىز ئىنشائاللا. بۈگۈنكى تېمىمىز ئاللاھنىڭ ئىلتىپاتى بىلەن يارىتىلىشنىڭ باشلىنىشى، كائىنات قانداق يارىتىلغان، بۇ ھەقتە قىسقىچە توختىلىپ ئۆتىمىز. ئاندىن كېيىن ئىنسانىيەتنىڭ ئاتىسى بولغان ھەزرىتى ئادەم ئاتىمىز ھەققىدە توختىلىپ ئۆتىمىز ئىنشائاللا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بار ئىدى ۋە ئۇنىڭدىن، ئاللاھتىن باشقا ھېچقانداق مەخلۇقات، ھېچقانداق كائىنات يوق ئىدى دەسلەپتە. بۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن ھەدىستە، «كان الله ولم يكن شيء معه» دېگەن ھەدىسلەر بار. ئاللاھ بار ئىدى، ئاللاھنىڭ سىرتىدا ھېچقانداق بىر مەخلۇقات يوق ئىدى. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەرشىنى ياراتتى. ئەرشىنى ياراتقاندىن كېيىن تۇنجى ياراتقان نەرسە، ئىككىنچى بولۇپ ئەرشتىن كېيىن يارىتىلغان نەرسە قەلەم ئىدى. ھەدىسلەردە بايان قىلىنىشىچە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قەلەمنى ياراتتى ۋە قەلەمگە ياز دەپ بۇيرۇق بەردى. قەلەم ئادەم ئاتامنىڭ ھەتتا كائىناتنىڭ يارىتىلىشىدىن باشلاپ تا قىيامەت قايىم بولغانغا قەدەر بولغان بارلىق بولىدىغان ئىشلارنىڭ ھەممىسىنى يازدى. ھەدىسلەردە بۇ ھەقتە «ما كان وما سيكون إلى يوم القيامة» دەپ زىكىر قىلىنىدۇ. بولغان ۋە قىيامەتكىچە بولىدىغان نەرسىنىڭ ھەممىنى يازدى. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا پەرىشتىلەرنى، جىنلارنى، كائىناتنىڭ باشقا مەخلۇقاتلىرىنى، پلانېتلارنى، يەرنى، يۇلتۇزلارنى، ئاسماننى ياراتتى. ئاخىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ياراتقان نەرسىنىڭكى ئەڭ ئەۋزىلى بولغان ئادەمنى ياراتتى، ئىنساننى ياراتتى. ئەكرەمۇل مەخلۇقات. يارىتىلغان نەرسىلەرنىڭكى ئەڭ ئۇلۇغى. بۇنداق بولۇشىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مەخلۇقاتنى ئۆز قولى بىلەن ياراتقان. ئەمدى ئادەم ئاتامنىڭ يارىتىلىش باسقۇچلىرىغا ئۆتۈپ كېتەر بولساق، ئادەم ئاتام يارىتىلغاندا، يارىتىلىشتىن بۇرۇن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەرىشتىلەرگە بۇيرۇغان. رىۋايەتلەردە شۇنداق زىكىر قىلىنىدۇ. رىۋايەتلەردە كۆرۈنۈشىچە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەرىشتىلەرگە يەر يۈزىنىڭكى پەرقلىق يەرلىرىدىن توپراق ئەكېلىشكە، توپا ئەكېلىشكە بۇيرۇيدۇ. پەرىشتىلەر توپىلارنى ئېلىپ كەلگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇ توپىلاردىن ئادەم ئاتامنىڭكى جىسمىنى بەرپا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنسان ئەۋلادىنىڭ قارا، ئاق، سېرىق رەڭلەردە بولۇشى، بەزىسىنىڭ خۇي-پەيلىنىڭكى ئاچچىقى يامان، بەزىسىنىڭكى سەل مۇلايىمراق بولۇشى، بەزىسىنىڭكى قەھرىلىك بولۇشى، بۇنىڭ ھەممىسى ئاشۇ يارىتىلىشىدىكى ئاشۇ توپا ماددىسىغا قايتىدۇ دېيىلىدۇ. رىۋايەتلەردە مۇنداق زىكىرلەر بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئاتامنى توپىدىن لاي قىلىپ، لايدىن ياراتتى. لاي شۇ پېتى تۇرۇپ قالدى بىر مۇنچە مەزگىل. بۇ لاي قېتىپ، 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 ئاخىرىدا ئىچى كاۋاك بىر مەخلۇققا ئايلاندى. رىۋايەتلەردە زىكىر قىلىنىشىچە، پەرىشتىلەرمۇ ئەتراپىدا چۆگىلەپ يۈرەركەنمىش ۋە ئىبلىسمۇ ئاشۇ ئىچى كاۋاك بولغان ئادەم ئاتامنىڭكى ئىچىگە كىرىپ چىقىپ يۈرەركەنمىش. رىۋايەتلەردە بۇ زىكىرلەر مەۋجۇت. ئادەم ئاتامنىڭ يارىتىلىشىغا ئالاقىدار قۇرئانى كەرىمدە كەلگەن باياناتلاردا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەرىشتىلەرگە «إني جاعل في الأرض خليفة» دەيدۇ. جەزمەن مەن يەر يۈزىدە خەلىپە، يەنى ئورۇنباسار يارىتىمەن دەيدۇ. بۇ چاغدا جىنلارنىڭكى يەر يۈزىدە قىلغان پەسكەشلىكلىرى، ناچارلىقلىرى، ئاللاھقا ئاسىيلىقلىرىنى كۆرگەن پەرىشتىلەر، «أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء.» يا رەببىم، يەر يۈزىدە بۇزغۇنچىلىق قىلىدىغان، يەر يۈزىنى ۋەيران قىلىدىغان، گۇمران قىلىدىغان ئاشۇنداق مەخلۇقنى يارىتامسىز دەپ سورايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا جاۋابەن، «إني أعلم ما لا تعلمون.» دېمەك، ئادەم ئەلەيھىسسالام لايدىن يارىتىلدى. يارىتىلغاندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىر بۇيرۇق كەلدى پەرىشتىلەرگە. مەن قاچانكى بۇنىڭغا روھنى ئۈفلىسەم، ئەنە شۇ چاغدا سىلەر ئۇنىڭغا سەجدە قىلىسىلەر. «ونفخت فيه من روحي فقعوا له ساجدين.» قاچانكى مەن ئۇنىڭغا ئۆزۈمنىڭ روھىمدىن ئۈفلىسەم، ئەنە شۇ ۋاقتىدا سىلەر ئۇ ئادەمگە سەجدە قىلىسىلەر. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىلىشى داۋاملاشتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا روھنى ئۈفلىدى. روھ ئادەمنىڭ باشىدىن كىردى. بېشىدىن كىرىپ، ئاۋۋال كۆزلىرى ئېچىلدى، ئاندىن كېيىن روھ پەسىگە قاراپ ماڭدى. بۇ جەرياندا ھەپشۇ دېدى. ئۈشكۈردى. بۇرنىغا روھ كەلگەن چاغدا. ئۈشكۈرگەن چاغدا پەرىشتىلەر «ئەلھەمدۇلىللا دېگىن» دەپ ئادەم ئاتامغا ئۆگەتتى. ئادەم ئاتام «ئەلھەمدۇلىللا» دېدى. پەرىشتىلەرنىڭ ئۆگەتكىنى بويىچە ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن خىتاب كەلدى، نىدا كەلدى. «يرحمك ربك.» پەرۋەردىگارىڭ ساڭا رەھىم شەپقەت قىلسۇن. خوش. ئادەم ئاتام يارىتىلىپ، روھ بەدەنگە ئۈفلىنىپ بولغاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامغا بارلىق نەرسىلەرنىڭ ئىسمىنى ئۆگەتتى. بۇ ھەقتە «وعلم آدم الأسماء كلها» دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمدە. ئادەم ئاتامغا نەرسىلەرنىڭ ئىسمىنىڭ ھەممىنى ئۆگىتىپ بولغاندىن كېيىن پەرىشتىلەردىن سورىدى. ماۋۇ بىر نەرسىلەرنىڭ ئىسمىنى دەپ بېرىڭ. پەرىشتىلەر دەپ بېرەلمەيدىغانلىقىنى، بىلمەيدىغانلىقىنى ئىپادە قىلغاندىن كېيىن، ئادەم ئاتام دەپ بەردى. شۇنىڭ بىلەن بۇنىڭغا قارىتا پەرىشتىلەرنىڭكى سەجدىسى شۇ يەردە باشلىدى. پەرىشتىلەر شۇ يەردىلا ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلدى. بۇ سەجدە ھېچقاچان ئىبادەت مەقسەتلىك بولماستىن، ھۆرمەت مەقسىتىدە ئىدى. پەرىشتىلەر ئادەم ئەلەيھىسسالامغا ھۆرمەت مەقسىتى بىلەن سەجدە قىلدى. لېكىن پەرىشتىلەر گۇرۇھىغا داخىل قىلىنغان، شۇلارنىڭ ئارىسىدا ئاللاھقا ئىبادەت قىلىۋاتقان ۋە جىنلار تائىپىسىدىن بولغان ئىبلىس سەجدە قىلىشتىن باش تارتتى. ئىبلىسنىڭ سەجدە قىلىشتىن باش تارتىشىدا بىردىنبىر سەۋەب تەكەببۇرلۇقتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبلىستىن سورىدى: «ساڭا نېمە بولدى؟ سەن نېمىشقا سەجدە قىلمايسەن؟ سەن نېمىشقا سەجدە قىلغۇچىلاردىن بولمىدىڭ؟» دەپ سورىدى. ئۇ چاغدا ئىبلىسنىڭ جاۋابى: «يا رەببى، مەن خاتا قىپتىمەن، كەچۈرۈم سوراي» بولغان بولسىدى، بەلكى ئىبلىسمۇ قوغلاندى بولماسلىقى مۇمكىن ئىدى. لېكىن ئۇ نېمە دېدى دېسە، ئۇ: «لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمإ مسنون.» يا رەببىم، سەن بۇ لايدىن ياسالغان بىر مەخلۇققا مەن سەجدە قىلامدىم؟ مەن دېگەن ئوتتىن يارىتىلغان تۇرسام، مېنىڭ بۇنىڭغا سەجدە قىلىشىم توغرا ئەمەس، چۈنكى مەن بۇنىڭدىن ئۈستۈن ئۇلۇغ دېدى. تەكەببۇرلۇق قىلدى. ھەتتا رەھمان تائالا ۋە تەقەددەسنىڭ بۇيرۇقىغا ئاسىيلىق قىلىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن گەپ تاكاللاشتى مۇنداق ئىنسان. شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىبلىسقا: «اخرج منها. چىق، سەن بۇ جەننەتتىن چىق» دېدى. جەننەتتىن قوغلاپ چىقاردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ھۇزۇرىدا، مەلەئۇل ئەلادا پەرىشتىلەر بىلەن ئىبادەت قىلىۋاتقان شەيتاننى ئۇ مەلەئۇل ئەلانىڭ قاتارىدىن قوغلاپ چىقاردى. ئاندىن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەتتە ياشىدى، جەننەتنىڭكى مېۋىلىرىدىن خالىغان يېدى. پەقەت ۋە پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چەكلىگەن بىر تاللا مېۋە بار، ئۇنى يېمىگىن دەپ بۇيرۇغان. ئۇنىڭغا دىققەت قىلدى، يېمىدى. لېكىن جەننەتتە ئادەم ئەلەيھىسسالام ئۆزى يالغۇز، زېرىكىش ھېس قىلدى، يالغۇزلۇق ھېس قىلدى. شۇنىڭ بىلەن بىر كۈنى ئۇخلاپ قوپقىنىدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئاتامنىڭكى قوۋۇرغىسىدىن ھەۋۋا ئانىمىزنى ياراتتى. ئۇخلاپ قوپقىنىدا ئادەم ئاتام ھەۋۋانى كۆردى يېنىدا. «سەن كىم ئۇ؟» دېگەندىن كېيىن، «مەن ھەۋۋا» دېدى. شۇنىڭ بىلەن ئادەم ئاتام بىلەن ھەۋۋا ئانىمىزنىڭكى جەننەتتىكى ھۇزۇرلۇق ھاياتى باشلاندى. ئۇزۇن مەزگىللەر بۇ ھاياتتا ياشىغاندىن كېيىن، ئىبلىس مەلئۇن ئادەم ئەلەيھىسسالامنى ئازدۇرۇش ئۈچۈن كۆپلىگەن يوللارنى سىناپ باقتى. ئۇنى قىلىپ باقتى، بۇنى قىلىپ باقتى، چىرايلىق كۆرسىتىپ باقتى. ھەتتا ئادەم ئەلەيھىسسالامغا، ھاۋاغا كېلىپ، «سەن ئىنسانلىقتىن ئۈستۈنرەك بىر مەرتىۋىگە، پەرىشتىلىك مەرتىۋىسىگە ئېرىشىشنى خالىمامسەن؟» دېدى. «ياكى مۇشۇ جەننەتتە مەڭگۈ قېلىشنى خالىمامسەن؟» دېدى. «ئەلۋەتتە خالايمەن» دېگەن چاغدا، «ئاشۇ ئاللا چەكلىگەن ئاشۇ مېۋىنى يېسەڭ مەڭگۈ قالىسەن.» ئاللا چەكلىگەن مېۋىنى دېمەيدۇ-دە، «ئاشۇ مېۋىنى يېسەڭ جەننەتتە مەڭگۈ قالىسەن» دېدى. شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام، «ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنى بۇ مېۋىدىن چەكلىگەن تۇرسا، مەن بۇنى قانداق قىلىمەن؟» دەپ قوبۇل قىلمىغاندىن كېيىن، «وقاسمهما إني لكما لمن الناصحين» دېدى ئايەتتە. ئۇ ئىبلىس ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم قىلدى. ئاشۇ مېۋە سىلىنى جەننەتتە مەڭگۈ قويىدۇ، سىلىنى پەرىشتىلەر ئالەمىگە كۆتۈرەيدۇ، دېدى. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق بىر مەخلۇقنىڭ يالغاندىن ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم قىلمايدىغانلىقىغا ئىشەنگەنلىكى جەھەتتىن بۇ شەيتانغا ئىشىنىپ كەتتى. ئىشىنىپ يەنە ئۆزى يېيىشتىن بۇرۇن ھاۋا ئانام يېدى، ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامغا بەردى، ئادەم ئەلەيھىسسالام. رىۋايەتلەردە مۇشۇنداق كېلىدۇ. بۇنىڭكى بىر قىسمىگە ئىشەنچلىك بولسا، يەنە بىر قىسمىنى رىۋايەتلەر بىلەن ئۆتەپ كېتىشكە بولىدۇ. ئادەم ئەلەيھىسسالام بۇ مېۋىنى يېگەندىن كېيىن، فبدا لهما سوآتهما. بۇ ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھاۋا ئانىمىزنىڭكى ئەۋرەتلىرى ئېچىلىپ قالدى. ئۇنىڭدىن بۇرۇن ئادەم ئاتام ھاۋا ئانامنىڭ ئەۋرىتىنى، ھاۋا ئانىمىز ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئەۋرىتىنى كۆرمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇلار بىر-بىرىدىن قاچىدىكەن دېدى. يوشۇرۇنىدىغان يەر ئىزدەپ. ئادەم ئەلەيھىسسالام قېچىۋاتقان ۋاقتىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىر خىتاب كېلىدۇ. يا ئادەم، سەن مەندىن قاچماقچىمۇ؟ دېگەن چاغدا، يا رەببىم، مەن سىزدىن قاچالمايمەن، لېكىن مەن سىزدىن ھايا قىلىۋاتىمەن، دېگەن چاغدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن كەلگەن خىتاب، ألم أنهكما عن تلكما الشجرة. ئاشۇ دەرەختىن سىلەرنى مەن چەكلىمىدىممۇ؟ مەن سىلەرگە شەيتان، بۇ ئىبلىس سىلەرنى ئازدۇرىدۇ دېمىدىممۇ؟ سىلەرنىڭكى ئوچۇق ئاشكارا دۈشمىنىڭلار دېمىدىممۇ؟ دېگەن چاغدا ئادەم ئاتام قىلغان خاتالىقىنى تونۇپ يېتىپ، تۆۋىگە باش ئۇرىدۇ. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دېگەن دۇئادىن ئىبارەت. بۇ، ئاشۇ بىر دۇئا بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېلىنىپ يالۋۇرۇپ تەۋبە قىلىدۇ. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمر پەرمانى بويىچە ئاشۇ گۇناھنى سادىر قىلغاندىن كېيىن، ئاشۇ چەكلەنگەن مېۋىنى يېگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئاتا بىلەن ھاۋا ئانىمىزنى جەننەتتىن يەر زېمىنغا چۈشۈرىدۇ. رىۋايەتلەردە ئادەم ئەلەيھىسسالام ھىندىستانغا، ھاۋا ئانىمىز جىددىگە، سەئۇدى ئەرەبىستان تۇپراقلىرىغا چۈشۈرۈلگەن دېيىشىدۇ. ۋەلھاسىل، ئۇزۇن زامان بىر-بىرىدىن ئايرىم ياشىغاندىن كېيىن، جىددىدە بىر يەردە جەم بولدى بۇلار. ۋە ئاللاھنىڭكى ئىلتىپاتى بىلەن شۇ زېمىندا ياشاۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېلىنىپ يالۋۇرۇپ سورايدۇ ئادەم ئەلەيھىسسالام: يا رەببى، مېنىڭ ئاشۇ جەننەتكە قايتقۇم بار، ئاشۇنىڭغا قايتىشنىڭ يولى بارمۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: ئەلۋەتتە بار دەيدۇ. قىيامەتتە جەننەتكە قايتىش يولى بار. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش كېرەك دېگەن چاغدا، ئۇنىڭ ئۈچۈن ئاللاھقا ياخشى ئىبادەت قىلىش كېرەك، ئاللاھنىڭ بۇيرۇغىنىنى قىلىپ، ئاللاھنىڭ چەكلىگىنىدىن يىراق تۇرۇش كېرەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىنئامى ۋە ئىلتىپاتى، پەرىشتىلەرنىڭ ئۆگىتىپ قويۇشى بىلەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زېمىنغا چۈشۈرۈلگەندىن كېيىن ئۇزۇن يىللار ئاشۇ جەننەتتە سادىر قىلىپ قالغان ئاشۇ خاتالىق تۈپەيلى تەۋبە قىلىدۇ ۋە ئاللاھقا يېلىنىپ يالۋۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئاتامغا پەيغەمبەرلىك بېرىدۇ. ئاشۇ يەر زېمىندىكى ئادەم ئاتامنىڭكى پەرزەنتلىرىگە يول، توغرا يولنى، ھىدايەتنى كۆرسىتىش ئۈچۈن. ۋە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغانغا قەدەر مۇشۇ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى داۋاملاشتۇرىدۇ. ھەمدە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى ئوغلى ھابىل ۋە قابىلنىڭكى ۋەقەلىكىگە ئۆتىدىغان بولساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىنئامى بىلەن ئادەم ئەلەيھىسسالامغا پەرزەنتلەر بېرىلدى. ھاۋا ئانىمىز ھەر بىر قورساقتا قوش كېزەكتىن تۇغاتتىكەن. بىر قىز، بىر ئوغۇل. بىرىنچى قورساقتىن تۇغۇلغان قىز بىلەن ئىككىنچى قورساقتىن تۇغۇلغان ئوغۇل توي قىلاركەن. قائىدىسى شۇنداقكەن. شۇ ۋاقىتتىكى شەرىئەت. چۈنكى بىر تۇغقان بىر تۇغقانغا نورمالدا ھازىر بىزنىڭ شەرىئىتىمىزدە توغرا بولمىغان بىلەن، ئۇ دەۋرلەردە بىر تۇغقاندىن باشقا توي قىلىدىغان ئىمكانىيەت بولمىغانلىق جەھەتتىن بولسا كېرەك، بىر تۇغقان بىر تۇغقان بىلەن ئاۋۇ شەكىلدە قوش كېزىكى بىلەن توي قىلماي، ئۆزىنىڭ كېيىن تۇغۇلغان قوش كېزىكى بىلەن توي قىلغان ئانا. ھابىل بىلەن قابىلمۇ ئىككىسى، ھابىل بۇرۇن، قابىل كېيىن ياكى قابىل بۇرۇن، ھابىل كېيىن تۇغۇلغان بولسا كېرەك. ئىككىسى بىر-بىرىنىڭكى قوش كېزىكى بىلەن توي قىلىدىغانغا شەرىئىتى قانۇنى بويىچە شۇنداق قىلىش كېرەك ئىكەن. لېكىن قابىل، مەن ئۆزەم بىلەن بىللە تۇغۇلغان ئاچا سىڭلىم بىلەن توي قىلدىم دەيدۇ. ھابىل ئۇنىڭغا، بۇ توغرا بولمايدۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇقى بۇنداق ئەمەس، دېگەندىن كېيىن ئادەم ئاتامنىڭ ئالدىغا ئەرز ئېيتىپ بارىدۇ. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇنداق بولۇپ قالسا، ئىككىڭلار ئاللاھقا قۇربان قىلىڭلار. سىلەر قايسىڭلارنىڭ قۇربانى قوبۇل قىلىنسا، شۇ ئاشۇ قابىلنىڭكى، قابىل بىلەن قوش كېزەك تۇغۇلغان ئاشۇ قىز بىلەن توي قىلىدۇ. بۇ چاغدا ھابىل چارۋىچىلىق بىلەن، قابىل تېرىقچىلىق بىلەن مەشغۇلكەنتۇق، دېھقانچىلىق بىلەن. ھابىل ئۆزىنىڭكى باققان قويلىرىنىڭ ئەڭ ئېسىلىنى، ئەڭ سېمىزىنى، ئەڭ يوغىنىنى قۇربان قىلىدۇ. قابىل بولسا ئۆزىنىڭ تېرىغان بۇغدىيىنىڭكى ياكى تېرىلغۇسىنىڭكى ئەڭ ناچىرىنى، سۇمبۇلە دەپ زىكىر قىلىنىدۇ تەپسىر كىتابلىرىدا. باشاق. ئۇنىڭ ئەڭ ناچىرىنى، بۇغداي باشاقلىرىنىڭ ئەڭ ناچىرىنى، ئەڭ ئەسكىسىنى تەقدىم قىلىدۇ قۇربانغا. قۇرباننىڭ قوبۇل بولۇش بولماسلىقى بولسا، بۇلار قۇربان قىلىنغان ئاشۇ نەرسە كېرەكلەرنى تاغنىڭ چوققىسىغا چىقىپ قوياتتىكەن. تاغنىڭ چوققىسىغا چىقىپ قويسا، ئاسمان تەرەپتىن بىر ئوت كېلىپ، بۇنى كۆيدۈرىدىكەن. قوبۇل قىلىنغىنى كۆيدۈرۈلگىنى، قوبۇل قىلىنمىغىنى شۇ پېتى قالغان ئىكەن. ئاسماندىن كەلگەن ئۇ ئوت ھابىلنىڭكى سەدىقىسىنى، قۇربانىنى قوبۇل قىلدى، قابىلنىڭكىنى قوبۇل قىلمىدى. شۇنىڭ بىلەن قابىل بۇ يەردە ھەسەتخورلۇق، ئۆچمەنلىككە باشلىدى. ۋە لەئەقتۇلەننەك دېدى. مەن سېنى جەزمەن ئۆلتۈرىمەن دېدى. ئىنسانلىق تارىخىدىكى تۇنجى قاتىللىق جىنايىتى ۋە ئىنسانلىقتا بۇنىڭدىن كېيىن ئۆلتۈرۈلگەن، ئۆلتۈرۈلىدىغان ھەر قانداق بىر جىنايەتنىڭكى بىر گۇناھىنىڭ بىر پېيى، ئادەم ئۆلتۈرۈش جىنايىتىنىڭ گۇناھىنىڭ بىر ھېسسىسى، بىر ئۈلۈشى ئاشۇ قابىلغا يېتىدىغان بولغان. ۋەلھاسىل، قابىل ئۆزىنىڭ ئىنىسى ھابىلنى ئۆلتۈرۈشنى نىيەت قىلدى. بىر كۈنى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغلى ھابىلنى كۆرەلمىدى. يوق. شۇنىڭ بىلەن قابىلنى ئەۋەتتى يېنىغا. قابىلنىڭ يېنىغا بېرىپ باققان، نېمە ئىش قىلىۋاتقانكى، چاقىرىپ كەلدى. بارسا، ھابىل ئۇخلاپ قالغان ئىكەن. قابىل بۇنى كۆرۈپ، قولىغا تاشتىن بىرنى ئېلىپ، تاشنى ئاتتى ھابىلنىڭ كاللىسىغا، ھابىلنى شۇ شەكىلدە ھابىلنى ئۆلتۈردى. ۋە تۇنجى قاتىللىق جىنايىتى شۇ شەكىلدە سادىر بولدى. قۇرئانى كەرىمنىڭ بايانى بۇ شەكىلدە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن ھەدىستە، ھەر قانداق بىر ئادەم ئۆلتۈرۈش جىنايىتىنىڭكى گۇناھىنىڭ بىر يۈرۈشى ئاشۇ قابىلغا بولىدۇ دەپ زىكىر قىلىنغان. خوش. ئادەم ئەلەيھىسسالامنىڭكى يارىتىلىش شەكلى بۇ شەكىلدە. ھابىل ۋە قابىلنىڭ قىسسىسى قۇرئانى كەرىمدە زىكىر قىلىنغىنى ۋە ھەدىس رەسۇلۇللاھدا، باشقا قىسسە كىتابلىرىدا زىكىر قىلىنغىنى بۇ شەكىلدە. ئاندىن كېيىن ئاخىرىدا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەتلەردە زىكىر قىلىنىشىچە 1000 يىل ياشىغان. 1000 يىل ياشىغان ۋە ۋاپاتىدىن بۇرۇن ئوغلى شىس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئالغان. شىس ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان ۋە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتى شۇ شەكىلدە ۋەقە بولغان. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغرىپ ياتقان ۋاقتىدا پەرزەنتلىرىنى چاقىرىپ، «مېنىڭ كۆڭلۈم مېۋە تارتىۋاتىدۇ، مېۋە تېپىپ كېلىڭلار» دېدى. شۇنىڭ بىلەن بۇ پەرزەنتلىرى مېۋە ئىزدەش ئۈچۈن سىرتقا چىققان چاغدا پەرىشتىلەر ئۇچرايدۇ. پەرىشتىلەر ئۇچراپ، «نەگە ماڭدىڭلار؟» دېگەندىن كېيىن، «مېۋە ئىزدەپ ماڭدۇق.» «بۇ مېۋىنى كىمگە بېرىسىلەر؟» دېگەن چاغدا، «ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالام كۆڭلى تارتىپتۇ، شۇ ئادەم ئەلەيھىسسالامغا ئاپىرىمىز» دېگەندىن كېيىن، «كېچىكتىڭلار، ئادەمنىڭ جېنىنى ئالدۇق» دەيدۇ. شۇ قايتىپ كەلسە، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى جېنى ئېلىنغان. شۇنىڭ بىلەن پەرىشتىلەر بۇ ئادەملەرگە، ئادەم ئەلەيھىسسالامنىڭ پەرزەنتلىرىگە ئادەم ئەلەيھىسسالامنى قانداق يۇيۇش، قانداق كېپەنلەش، قانداق دەپنە قىلىش، قانداق جىنازا نامىزىنى چۈشۈرۈش، شۇنىڭ ھەممىنى پەرىشتىلەر ئۆگەتكەن. شۇ بويىچە ھازىرغا قەدەر شۇ قائىدىلەر بويىچە داۋاملىشىپ كەلگەنلىكى زىكىر قىلىنىدۇ. ئەمدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىسسىسى ھەققىدە بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنچىلىك. بۇنىڭدا بىز ئىبرەت ئېلىش تېگىشلىك مەسىلىلەر بار. بىرىنچىدىن، تەكەببۇرلۇقنىڭكى قانداق ئاقىۋەتلەرگە دۇچار قىلىدىغانلىقى. ئىبلىستەك بىر مەلئۇن بولۇپ كېتىشتە تەكەببۇرلۇقنىڭ سەۋەب بولغانلىقى ئاشكارا كۆرۈنۈپ تۇرىدۇ. تەكەببۇرلۇق سەۋەبىدىن ئىبلىس مەلئۇن بولدى. يەنە ئوخشاش ئاللاھنىڭ بۇيرۇقىغا بويسۇنمىغان ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولدى. تەكەببۇرلۇق قىلمىغانلىقى سەۋەبىدىن. ئىككىلىسى ئاسىيلىق قىلدى. ئىككىلىسى گۇناھ سادىر قىلدى. ئىككىلىسى ئاللاھنىڭ پەرمانىنى بەجا كەلتۈردى. شەيتانمۇ ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلماي گۇناھ سادىر قىلدى. ئادەم ئەلەيھىسسالام چەكلەنگەن مېۋىنى يەپ گۇناھ سادىر قىلدى. لېكىن پەرق نەدە دېگەن چاغدا، پەرق ئىككىيلەننىڭكى بۇ جىنايەتنى سادىر قىلغاندىن كېيىنكى ئەھۋالىدا. قانداق بولدى؟ جىنايەتنى سادىر قىلغاندىن كېيىن، گۇناھنى سادىر قىلغاندىن كېيىن ئىبلىس تەكەببۇرلۇق قىلدى. مېنىڭ قىلغىنىم توغرا، مەن مۇشۇ يولدا ماڭىمەن دېدى. شۇنىڭ بىلەن ئىبلىس بولدى، مەلئۇن بولدى. ئاللاھنىڭ رەھمىتىدىن قوۋۇلدى. لېكىن بۇ ئىبلىس ئۆزىنىڭ خاتالىقىنى بىلىپ تۇرۇپ بوينىغا ئالمىدى. ئۆزىنىڭ خاتالىقىنى بىلىپ تۇرۇپ ئېتىراپ قىلغىلى ئۇنىمىدى. تەكەببۇرلۇق تۈپەيلى. بۇ سەۋەبتىن ئىبلىس مەلئۇن بولدى. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئاسىيلىق قىلدى. ئاسىيلىققا قوشۇپ تەكەببۇرلۇق قىلدى. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ؟ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېزىپ كېتىپ خاتالىشىپ قالدى. يەنى بۇ ئۆزىنى ئۇنتۇپ قالدى، نىسياندىن يارىتىلغانلىق جەھەتىدىن. نېمىنى ئۇنتۇپ قالدى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئاۋۇ مېۋىنى يېمەڭ دېگەن بۇيرۇقىنى ئۇنتۇپ قالدى. شەيتان قىزىقتۇرۇۋەردى، ئادەم ئەلەيھىسسالام ئۇنتۇپ قالدى. ئاقىۋەتتە، نەتىجىدە ئاۋۇ خاتالىق سادىر بولدى. ئۇنتۇپ قېلىپ سادىر قىلدى. سادىر قىلىپ بولغاندىن كېيىن، مەن ئۇنتۇپ قېلىپ قالغان بولغان كېيىن تەۋبە قىلمىساممۇ بولىدۇ دېمەي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېلىنىپ يالۋۇرۇپ، يا رەببى، مەن خاتالىق سادىر قىلىپ قالدىم، گۇناھىمنى ئەپۇ قىلسا. دېمەك، بىز بىر ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پەرزەنتى بولغان بىز ئىنسانلار گۇناھ سادىر قىلغان ۋاقتىمىزدا، ئەگەر ئىبلىسنىڭ يولىنى تۇتۇپ، مېنىڭ قىلغىنىم خاتا بولسىمۇ توغرا، توغرا بولسىمۇ توغرا، مەن بۇ يولدىن يانمايمەن دېگەن چاغدا، بىز ئىبلىسنىڭ ئاقىۋىتىگە دۇچار بولىمىز. ئاللانىڭ رەھمىتىدىن قوغلىنىپ كېتىش خەتىرى ئاستىدا قالىمىز. ئۇنىڭ ئەكسىچە، ئاتىمىزنىڭ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتى بويىچە ئىش تۇتۇپ، يا رەببى، مەن بىر خاتالىقنى سادىر قىلىپ قالدىم، ئەپۇ قىلسىلا. مەن بۇنىڭدىن كېيىن ئۇنى سادىر قىلماسلىققا بار كۈچۈم بىلەن ھەرىكەت قىلىمەن، تىرىشىمەن، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېلىنىپ يالۋۇرساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلۋەتتە گۇناھىمىزنى مەغپىرەت قىلىدىغانلىقى ھەققىدە ۋەدىلەر بەرگەن. بۇ ھەقتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن ئىبلىسنىڭ ئارىسىدا ئۆتكەن بىر سۆھبەت رىۋايەت قىلىنىدۇ. دەيدۇكى ئىبلىس، ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلماي، رەھمەتى ئىلاھىيەدىن قوغلانغان چاغدا، فوربك لا، مەن سېنىڭ ئىززىتىڭ ۋە جالالىڭ بىلەن، وعزتك وجلالك دەپ قەسەم قىلىپ تۇرۇپ، سېنىڭ ئىززىتىڭ ۋە جالالىڭ بىلەن قەسەم قىلىمەنكى، مەن بۇلارنىڭ ھەممىسىنى ئازدۇرىمەن دەيدۇ. لأضلنهم أجمعين. دېگەن چاغدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن كەلگەن خىتاب بۇ. ھەدىسلەردە زىكىر قىلىنىدۇ. ئىززىتىم ۋە جالالىم بىلەن قەسەم قىلىمەنكى، ئۇلار تۆۋىلا قىلسا مەن گۇناھىنى مەغپىرەت قىلىمەن. لأغفرن لهم ما استغفروني. ئۇلار تەۋبىلا قىلسا مەن گۇناھلىرىنى مەغپىرەت قىلىمەن. دېمەك، شەيتان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا جەڭ ئېلان قىلىپ، مەن سېنىڭ بەندىلىرىڭنى، ئادەمنىڭ ئوغۇللىرىنىڭ ھەممىسىنى، ئادەمنىڭ پەرزەنتلىرىنىڭ ھەممىسىنى مەن ئازدۇرىمەن دېگەن چاغدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن كەلگەن خىتاب، ئازدۇرالىساڭ قولۇڭدىن كەلگىنىچە ئازدۇر. لېكىن ئاشۇ بەندىلىرىم تەۋبىلا قىلسا، مەن ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىمەن. دېمەك، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يارىتىلىشىدىن بىزگە چىقارغان دەرس بۇ. بىز قانداق مەۋجۇت بولغانلىقىمىزنى، قانداق بەرپا بولغانلىقىمىزنى، يەر شارىغا قانداق چۈشۈرۈلگەنلىكىمىزنى، نېمە سەۋەبلەر بىلەن، قانداق باسقۇچلار بىلەن ھازىرقى بۇ ۋەزىيەتكە، ھازىرقى ئىنسان سۈپىتىدە ماۋۇ جاھاندا ياشاۋاتقانلىقىمىزنى قىسقىچە تونۇپ يەتكەن بولدۇق. ئاللا ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى دەرسلەردە ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىنكى نۇھ ئەلەيھىسسالامنىڭ، ئىدرىس ئەلەيھىسسالامنىڭ ۋە باشقا پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرى ھەققىدە ئىنشائاللا توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز بۈگۈن مۇشۇ يەرگىچە بولدى. ئاللا ھەممىمىزنى ئىمان بىلەن ياشاپ، ئىمان بىلەن جان تەسلىم قىلغىلى نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم.